رب the شانا کان، جس شان توں شاناں سب بڑیاں۔ سبحان اللہ ما اجملک۔ سبحان الله۔ توهان به نعتون ڏاڍيون ٻڌيون هونديون، هڪڙيون نعتون اهڙيون آهن، سڀ نعتون شان واريون، شاعرن جي پنهنجي پنهنجي زبان آهي نه. توهان هڪڙو دفعو ٻڌندو، ٻيو دفعو، ٽيون دفعو چوندو يار اها ته ٻڌل آهي، چوٿون دفعو اها ته ٻڌل آهي. پر ڪجهه شاعر اهڙا آهن جيئن مولانا احمد رضا بريلوي ۽ حضرت پير مهر علي شاهه ڀٽائي صاحب، اهڙي حساب سان علامه اقبال، اهي اهڙا شاعر آهن جو انهن جا شعر توهين وري وري ٻڌو. ٽي ڀيرا، چار ڀيرا، پنج ڀيرا، دل چوندي ته وري پڙهي. پير صاحب جو هي شعر ته راڄ گهڻا دفعا ٻڌو اٿو، پر هر دفعي ٻڌندو ته دل کي راحت ايندي. چئي ٿو سج يا کان تي رب the شانا کان، جس شان تون شانا سڀ بڙيا. سبحان الله ما اجملک، ڪٿي مهر علي ڪٿي تيري ثنا۔ سبحان الله۔ پير صاحب جي پيء جو نالو هو پير سيد نظر علي شاهه بادشاهه، ولي الله هو، ڪامل هو. سکن جو دور هو. هڪڙي سکياڻي مائيء کي پيٽ ٿي پيو، حمل ٿي پيو، ٻار ٿي پيو. ان سکياڻيء مائيء الزام هنيو، هي جيڪو مون کي ٻار ٿيو آ، اهو پير مهر علي شاهه جي والد جي نالي ان مان مون کي ٻار ٿيو آ. تهمت هنئي الله جي ڪامل ولي جي بابي، اهو به ڪامل ولي. حضرت پير نظر علي شاهه تي جو تهمت لڳي آ، پير صاحب جو مامو پير فضل علي شاهه جيڪو گولڙي جو گادي نشين هو، ان کي سکن نياپو ڪيو، سائين توهان جي ڀاڻي جي برائي ڪئي آ، نعوذ بالله، ان مان مائيء کي ٻار ٿيو آ، هاڻي مهرباني ڪيو يا ته توهان اسان وٽ هلي اچو معافي وٺو، يا ته توهان جي ڀاڻيجي کي باهه ۾ وجهنداسين، سچو هوندو ته بچي ويندو، ڪوڙو هوندو ته سڙي ويندو. سبحان الله بيشڪ سبحان الله. پير فضل علي شاهه چيو ته مان جان وڃي ته وڃي پر غير مسلمن جي در تي ڪونه ويندس. مان محمد ڪريم جو ٻچو ۽ سکن کان وڃي معافي وٺان. سيد نظر علي شاهه کي گهرائي، ابا ڏي حال احوال. چيسين خدا جو قسم مون کي ڪا خبر ئي ڪانهي ڪا، مون کي ڪو پتو ئي ڪونهي ڪو، اوهان ته مون کان واقف آهيو. پاڻ فرمايو بابا مون کي ته خبر آ، پر هاڻي سک ٿا چون يا ته باهه ۾ گهڙي، سچو هوندو ته بچي ويندو. حضرت پير سيد نظر علي شاهه چيو سائين ٺيڪ آ، صبح جو ٽيم فيصلي جو آ، مان باهه ۾ گهڙڻ جي لاء تيار آهيان. رات جو ٽيم آ، اکين ۾ لڙڪ اچي ويا، خواب ۾ نهاري ته بغداد وارو جوان حضرت سيد عبدالقادر جيلاني مٿان بيٺو آهي. سائين فرمايو ته نظر علي شاهه گهٻراجان نه، پريشان نه ٿجان، مون کي خبر آ تون سچو آهين، صبح جو ٽيم ٿئي توکي باهه ۾ وجهن، ٻه رڪعتون نفل پڙهجان، دعا گهرجان، باهه ۾ وجهڻ انهن جو ڪم آهي، باهه کي ٺارڻ مون عبدالقادر جيلانيء جو ڪم آهي. هاڻي سي صبح جو ٽيم ٿيو. پير سيد نظر علي شاهه مامي کي خواب ٻڌايو. هيڏي پنچائت ۾ فيصلي ۾ حضرت پير نظر علي شاهه نڪتو، هوڏي پير فضل علي شاهه بغداد شريف ڏي مصلو وڇائي چيو، پير منهنجا بادشاهه جيلاني جليل، دادلا درگاهه جا خاوند جا خليل، حسنيڻو آهيان واهر ٻير وسيل، داتا منهنجي دل کي ڏي دلاسا دليل، ذلت ڪيس ذليل، رس بادشاهه بغداد جا، ميرا شاهه مدد ڪر تان سڻي دادي. آهين عبداللطيف جو حسني تون هادي، بادشاهه بغدادي ڪر ڪماڙ مريد تي. پير نظر علي شاهه نڪتو، فضل علي شاهه بغداد ڏي مصلو وڇائي، اکين ۾ نير هن، زارو قطار روئي پيو. حضرت پير نظر علي شاهه آيو آ، وڏا زلف، حسين چهرو، مٿي تي دستار آ. سکن چيو شاهه صاحب آخري ڪهڙي خواهش آ؟ چئي ٿو سائين آخري خواهش اها آ ٻه رڪعتون نفل پڙهڻ جي اجازت ڏيو. آسي ڀلي پڙهو. ٻه رڪعتون نفل پڙهيو، دعا ڪيو، پٺيء جي مٿان ويهاري تيل هاري جو تيلي هڻڻ. قلنا يا نار ڪوني بردا وسلاما علي ابراهيم، جيئن ابراهيم سائين تي باغ باغ بنجي وئي، تيئن حضرت پير نظر علي شاهه جي ويجهو به باهه نه پئي اچي. سکن جي سردار چيو، لڳي ٿو تيل صحيح ڪونه کڻي آيا هو، وڃو اصلي تيل کڻي اچو. چيو سائين اصلي تيل ته آهي. چي مان کڻي ٿو اچان. اصلي تيل کڻي زمين تي جو هاري تيلي هڻي ته ڀڙڪا جيئن پيٽرول کي باهه لڳي، پر جڏهن مديني جي مير جي شهزادي جي مٿان آڻي باهه وٺڻ جي لاء تيار ناهي. امام احمد رضا بريلوي ڇا پيو چوي؟ فرمائي ٿو تيري نسل پاڪ ۾ هي بچا بچا نور ڪا. سبحان الله. چيو سائين نه هي اهل سنت وارا ڪونه ٿا مڃين. ماجو منهنجي چئلينج آ امام احمد رضا جي هن شعر جهڙو ته ڪو شعر آڻي ڏيکار. ها سائين راڄن اهل بيت جي باري ۾ شعر ٺاهيا، ههڙو شعر ڏسو. تيري نسل پاڪ ۾ هي بچا بچا نور ڪا، تو هي عين نور تيرا سڀ گهرانا نور ڪا. وري ڀاء اٿس امام حسن رضا، ان چيو سائين مولوي صاحب مون کي به ڀلا پڙهي ٻڌائي. ڇا ٿو چئي؟ بي اجازت ان ڪي گهر جبريل ڀي جاتي نهين، قدر ڏاڳو قدر والي جانتي هي عز و شان اهل بيت. سکن جي سردار کي ساڙ بابت تيل ٻيو کڻي اچو. مت تي جو تيل کي هاري جيئن پيٽرول کي باهه لڳي ائين لڳي، پر جڏهن سيد جي مٿان هڻي باهه وٺڻ لا تيار ناهي، قدمن تي ڪري پيو. سائين معافي ملي، معافي ملي، سائين معاف ڪيو. سکن جي جيڪا مائي جنهن الزام هنيو آ ان کي ٿا باهه ۾ وجهون. شاهه صاحب چوي پيو ته نه نه، هو چوني تون مچو واتان ورائي، اڳ اڳرائي جو ڪري خطا سو کائي، پانڌ ۾ پائي ويو قلعي وارو ڪيڻ ڪي.